سبق نمبر 2 واحد جمع واحد جمع تارک تارکین تائب تائبین حاضر حاضرین ذاکر ذاکرین سالک سالکین سائل سائلین شارح شارحین شائق شائقین صالح صالحین عارف عارفین عازم عازمین عاشق عاشقین غافل غافلین فاتح فاتحین قابض قابضین کاذب کاذبین کامل کاملین مترجم مترجمین مجاہد مجاہدین مسلم مسلمین مشرک مشرکین مصاحب مصاحبین مصلح مصلحین مظاہر مظاہرین معلم معلمین مفسد مفسدین مفسر مفسرین ملازم ملازمین مہاجر مہاجرین فاتح فاتحین ناظم ناظمین نائب نائبین